إلى الدنيا كي ندعو إلى الله لننشر الخير في الكون الذي حارى ونرسل العطر من روض الهدى الزاهي ويشرق السلم أنوارا وأنوارا. طالب قرآن چل دار العلوم چک درا طالب قرآن چل دار العلوم چک درا مرکز علم و عمل مرکز علم و عمل دار العلوم چک درا حضرت الیاس کا دار العلوم چک درا حضرت الیاس کا دار العلوم چک درا حضرت الیاس کا دار العلوم چک درا در قلوب طالبان وجد جذب و تصفیہ در نگاہ فاضلان علم فن و تزکیہ در نگاہ فاضلان علم فن و تزکیہ بے نظیر و بے بدل بے نظیر و بے بدل دار العلوم چک درا طالب قرآن چل دار العلوم چک درا مرکز علم و عمل دار العلوم چک درا